مہلوک درہبات، عثمانی باگے۔ ایشانا من ہمسر پہ تلاہ ندیاں۔ او، اے منی وتی باگے گن۔ شما دور، اگہ نزدیک بیتینے، من شما را یک یک کوکی دو۔ باز نہ، یک یک کوکی۔ چہ مرگان دست چونم کرتہ؟ 354 کرون داتہ۔ چوشیں توری اوں گپتہ کہ ایشی دوارکی بیت، ہمشان کہ شکار کنن، ہمے ٹوہین سیدان جنن، چہ آسکان سک مسترن۔ ہمشان توکا جنگل سبزیں، وتا چیر دین۔ من گپتہ ہمشی برتہ او وتی پناہ کتگن چہ مرگاں۔ ہمیش یک گلایشن ترکن۔ دیگه انگور شما دیسته۔ منی وش پلیں، وش بوئیں پل۔ دیگه شی ہم ترکتہ۔ شما گندگی۔ ایشی ہم ترکی، اشان ہم ترکن۔ چا اشان برزا۔ دیگه آدی که پاک بترکن، گڑا خوب ڈولدار بیت۔ دیگه ہمیش سیب ہم شما دیستگن منی سوپ موپ مزن بیگن، کمک باز چمای آیگن۔ ہنی روچ انشاءاللہ ظاہر نبا، بلے ترکتہ دیم پہ شری روگیں۔ منی سیبانہ، پٹاٹا، سیب زمینی، پیماز، گہنیچ مہنیچ کشتہ آ کپا۔ بلے اصل گپ منی ہما ہیں، ما شما رو پیش دار۔ گندے؟ ادان لہتے سیب و گہنیچ و سبزی مبزی و ہنچیں کشتہ ادان ورگی۔ دیگه اے ہما وش بوئیں۔ وش، وش، وش بوئیں۔ Thank you very much. مہلوک، من حیرانم، کلندر گپتہ پہرہ و چہبار اے کولر مولراں پرچی انچو آپ ندیاں۔ ما مرتیں چشی حالی کنگا۔ یعنی روچی اگہ من شما رو بگشم 20 لیتر رچی ہنگہ کم ہے۔ اگہ یکی بگشیت نمبی ہیں، چہبار نمبی چیدن و گیشتریں۔ من حیرانم پرچی آنگو آپ ندے، ادا آپ دے۔ اود سک کم، سک کم کم۔ یعنی ہچ پہرہ و جاہ نہیں ہچ۔ بلے ادا ما مرتیں چہ حالی کنگا۔